ਪਹਿਲਾ ਵੈਣ ਮੁਕਾਣ ਦੇ ਰੰਗ ਉਹ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦਾ ਸੁਣੋ ਜੇ ਕੋ 18 ਸਾਲ ਅਮੜੀ ਔਖਾ ਪਲੈਂਦੀ ਰਹੀ ਸਦਾ ਵਸੇ ਰਹੋ ਜੀ ਨਾ ਹੈ ਕੀਤੀਏ ਉਹਦੇ ਵੈਣ ਪੀਆ ਪੜਦਾ ਜਾਂਦੀ ਕਜ਼ਾ ਤੇ ਖੁਦ ਮੌਤ ਰੁਣੀਏ 57 ਸਾਲ ਦਾ ਬੁੱਢੜਾ ਪਿਓਏ ਬਹੁ ਔਖਾ 9 ਲੱਖ ਫੌਜ ਦੇ ਵਿੱਚੋਂ 18 ਸਾਲ ਦੇ ਜ਼ਖਮੀ ਬਛੜੇ ਦੇ ਕੋਲ ਆਏ ਅਜ਼ਾਦਾਰੋ ਮਜ਼ਲੂਮ ਕਰਬਲਾ ਡਿਠਾਏ ਪੁੱਤਰ ਦੇ ਸੀਨੇ ਚ ਫਲ ਬਰਛੀਦਾ ਸੈਯਦਾ ਦੇ ਅਕਬਰ ਦੇ ਤੈ ਕੁਮਾਰੇ ਉਹਦੀ ਆਪਣੀ ਔਲਾਦ ਕੋਈ ਨਹੀਂ ਸ਼ਾਹਜ਼ਾਦਾ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਬਾਬਾ ਮੇਰੇ ਜਿਗਰ ਚ ਜ਼ੁਲਮ ਦਾ ਸਾਮਾਨ ਏ ਸੈਯਦਾ ਦੇ ਅਕਬਰ ਸਾਹਵਾ ਰੋਕ ਤੇਰੀਆਂ ਫੁੱਫੀਆਂ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰ ਆਇਆ ਜੀਂਦਾ ਆਣ ਮਿਲੇ ਸਾ ਦੋ ਫਿਕਰੇ ਜਿਹੜੇ ਮਾਤਮੀ ਖੜੇ ਹੋ ਤੁਹਾਡੇ ਹਿੱਸੇ ਦਾ ਵੈਣ ਪੀਆ ਪੜਦਾ ਨੀ ਅੱਜ ਮੌਲਾ ਤਵੱਜੋ ਉਸਨੇ ਮਜ਼ਲੂਮ ਮੈਂ ਕਰਬਲਾ ਸੋਹਣੇ ਪੁੱਤਰ ਨਾਲ ਗੱਲ ਕਿਹੜੀ ਕੀਤੀ ਹੈ ਸਹੀਆ ਦਾਦਾ ਅੱਖੀਆਂ ਨਾ ਬੰਦ ਕਰ ਮੈਦਾ ਸੋਹਣਾ ਅਕਬਰ ਵੋ ਤੂੰ ਵੈਸਿਆ ਮਰ ਮੈਦਾ ਸੋਹਣਾ ਅਕਬਰ ਅੱਖੀਆਂ ਨਾ ਬੰਦ ਕਰ ਮੈਦਾ ਸੋਹਣਾ ਬਿਸਮਿਲਾ ਬਈ ਬਿਸਮਿਲਾ ਸਦਕੇ ਸਦਾ ਵਸਦੇ ਰਹੋ ਸ਼ਾਇਰ ਮੁਕਾਰ ਫੁਰਸਾ ਕਬੂਲ ਫਰਮਾਏ ਹਾਏ ਅਕਬਰ ਸੀਨੇ ਤੇ ਹੱਥ ਮਾਰ ਕੇ ਆਖ ਹਾਏ ਜਵਾਨ ਮੈਂ ਕੋ ਕਰਨਾ ਤਨਹਾ ਤੇਰੇ ਬਾਦ ਬਚੜਾ ਮੈਂ ਕੋ ਕਰਨਾ ਤਨਹਾ ਤੇਰੇ ਬਾਦ ਬਚੜਾ ਤਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਹਮ ਸਰ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਕੁਦਰ ਅੱਲਾਹ ਬਿਸਮਿਲਲਾ ਸਦਕੇ ਮੈਂ ਨਾ ਕਰ ਮੈਂ ਨਾ ਕਰ ਹੋ ਮੈਂ ਕੋ ਕਰਨਾ ਤਨਹਾ ਤੇਰੇ ਬਾਦ ਬਚੜਾ ਮੈਂ ਕੋ ਕਰਨਾ ਤਨਹਾ ਤੇਰੇ ਬਾਦ ਬਚੜਾ ਕੋਈ ਨਹੀਂ ਹਮ ਸਰ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਅਕਬਰ ਸੋਹਣਾ ਅਕਬਰ ਕਿਉਂ ਐਸੀਆ ਮਰ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਅਕਬਰ ਅੱਖੀਆਂ ਨਾ ਬੰਦ ਕਰ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਅਕਬਰ ਪੜ੍ਹੇ ਨਾ ਲੀਲਾ ਬੀਬੀ ਦਾ ਜਾਇਆ ਮਖਤਲ ਪਿਤਾ ਖੂਨ ਵਿੱਚ ਉਤਰ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਅਕਬਰ ਵੋ ਪਰਦੇਸ ਆ ਕੇ ਨਹੀਂ ਕਰੀਦਾ ਰਹਿਣਾ ਚ ਕਲਿਆ ਛੱਡ ਨਹੀਂ ਵਜੀਦਾ ਆਏ ਅਕਬਰ ਬਿਸਮਿਲਲਾ ਸਦਕੇ ਸਦਕੇ ਹੁਸਨੇ ਜਿੱਤੇ ਸਰ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਅਕਬਰ ਜਿਤਨਾ ਔਖਾ ਮਜ਼ਲੂਮ ਕਰਬਲਾ 18 ਸਾਲ ਦੇ ਬਛੜੇ ਕੋਲ ਆਏ ਇਤਨਾ ਔਖੀ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਮਾਸੂਮ ਆਈ ਹੈ ਬਾਬੇ ਕੋਲ 9 ਲੱਖ ਫੌਜ ਚ ਗੁਲੇਂਦੀ ਵਧੀਏ ਬਾਬਾ ਲੱਖ ਹੋਵੇ ਆਜ਼ਾਦਾਰੋ ਬਹੁ ਔਖੀ ਮਜ਼ਲੂਮ ਬਾਬੇ ਤਾਈ ਆਈਏ ਯਾ ਉਹ ਜ਼ਾਲਿਮ ਆਏ ਜੈ ਦੀਨ ਦਾ ਕਾਬਾ ਠਾਏ ਮੇਰੀ ਸੈਣ ਵਾਸਤਾ ਬਹੁ ਲੈਂਦੀ ਰਹੀਏ ਜਤਨ ਲੈਂਦੀ ਰਹੀਏ ਲੇਕਿਨ ਜ਼ਾਲਿਮ ਨੇ ਕੋਈ ਹਯਾ ਨਹੀਂ ਕੀਤਾ ਆਓ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਾਂ ਮੇਰੀ ਸੈਣ ਮਜ਼ਲੂਮ ਬਾਬੇ ਕੋ ਬਚਾਉਣ ਦੇ ਜਤਨ ਕਿਵੇਂ ਲੈਂਦੀ ਰਹੀਏ ਜ਼ਮੀਨ ਕਰਬਲਾ ਕਿਵੇਂ ਹਲਦੀ ਰਹੀਏ ਬਾਬਾ ਕੁਛ ਦਾ ਰਿਹਾ
دی بچین رہے بابا خوش دار دی بچین رہے بابا خوش دار آئے ہائے بابا خوش دار دی بچین بسم اللہ میں نہ کر ازادار تسانو پیو تاری محبت کو دیکھ کے وین پیا پردا بسم اللہ میں نہ کر بسم اللہ تو دگل بسم اللہ پیو تے دھی دا وکھرا رشتہ ہو جائے جتنا پیو تے دھی دا پیارا اتنا اوکھے منظر دے رہے آزادار بھی بابے کو کشتا دے دی رہی ہے بابا خنجر تلے بچے کو قاتل دیا جھڑکا جھلے دا دے دے رہی ہے کوئی بھی پیو تے اتنا ظلم برداشت نہیں کر سکتی منتا کر کے ازاداروں حوصلے کی میں دین دی رہی ہے بابا سینے تے ہائے دیوانا
زبان بسم اللہ میں تبنا کر آخری بوسا سینے تے ہے ہو
قریب آئیے رملا نے آ کے چند سوال کیتے سائن جڑے رو کے بہن کیتے چند بہن سنے نا بی بی ا دی رملا تے کو اپنے جڑن دا رملا تے کو اپنے وہ کیا حال سنا وا ہے رملا تے کو اپنے وہ کہیں بھی رملا نے میری سائن تو سوال کیتا ہے بی بی تو کہندی تھی ہیں عزاداروں میری سائن فرمائے میں خلد دے مالک دی دھیا میں جنت دے سردار دی دھیا میں حسین بادشاہ دی دھیا بادشاہ دا لفظ آ رہا رملا دیے بی بی میں ڈو دیکھ میں بادشاہ دی دھی ہاں میرا شاہی لباس ہے تیرا میلا لباس ہے عزادار و رملا دی گال سن کے میری سائن وین کتے نگری شام دی ہلی ہے بی بی دیے علی اکبر دی کربلا تو شام تائیں جڑے ظالم دا دل آدا تماچ مرے جدہ میری سائن بسم اللہ حوصلے نال بابا حوصلے نال جدہ میری سائن سن وی علی اکبر دا نام چاہیا جڑے ماتمی کھڑے ہو ہلکے دے تہاڈے واسطے گائن پیے پڑدا جدہ میری سائن سن وی علی اکبر دا نام چاہیا پاک بابے دا نام چاہیا رملا کو کوئی بھول پائے گا آدھی حسین کتا میں بھی جانی ہوں سونا پتا
علی اکبر اوندے تو شادی دی رتئی آزاد روز دے گل کیتی میری سین روتیا دی وہ میں بھی سوال کریں دی کریں دی جڈا رملا دی دید معصوما سائن دے کناں تے پئی اے آدی اے بی بی اے تے دسا تے کن کو زخمی اے تے کناں وچ خون کی جاری اللہ دارو میری سائن رملا دے پاسے دے کے فرمے دی رملا اے جڑے دور پئی کھنی دور بسم اللہ والا کر بسم اللہ بیبی آدی رملا اے جڑ دور پائی کھنی دور تے دے نہیں وا دور میں دے میں عید ددی ہن پائے میں دے پیو سلطان نے میں دیکھی تے دور یمان وچوں مگوائے بیبی آدی کر سائن دی مہر بہت سونا ماحول روحانیت سائن تساں جوان عزاداروں دی مکان قبول فرمائے عزادار جدا این سائن کو مظلوم بابے دی لاش تو اٹھایا گیا اے وعدہ کر کے اٹھی اے بابا جے شام مہلت دتی میڈیاں قیدا چھٹ گئیاں
جے رسیاں لہ گیا بابا میں کربلا واپس ضرور آسا صدقے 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 جڑے رو پئے ہو جنہ ہائے کیتی تہاڈے کولوں پچھدا قیدا چھٹ گئیاں نہ قیدا چھٹیاں نہ رسیاں لتھیاں نہ میری سائن بابے کول کربلا آئی روئے نی کیڑی گل ہے آخری ویلا ہے سائن دا سہا مکدے وین اکھی بند ہوندیاں وینیاں کربلا دے پاسے منہ کر کے مظلوم بابے نال مخاطب ہو کے سائن یہ جیاں رہن کی تے نگری شام دی کلی ہے رہن تے توجہ میری سائن رو کے عزدارو رہن کی رہ کی تے بی بی آدی ہے میں ہن کربلا نہیں آ سکدی غریب کربلا بابا جے ملنے شاہ بسم اللہ بسم اللہ میں نہ کر ہے میں کوشش شاب ہو کیتی اللہ وہ مگر کھٹ گئے صاحب بابا ہائے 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 بسم اللہ بسم اللہ ہے میں کوشش شاب ہو مظلوم باب نال مخاطب ہو کے ویر کی رکھی تا بی بی فرمی دیئے وہ میں پہلے تو رونے نہیں کیوں جو دل مضبوط ہے لیکن جب جوان رو تو ان چالی چالی شہادت رونے میری سینوں پاسے جتائے جت توڑا تو میدا رت روڑا لگا یور امام بیٹھا وال کربلا دے پاسے مو کر کے وین کڑا کی تبی بھی آدھی جب سو سال پہلے دے وین میں پڑھے تساں رو پائے حوصلے نال سننا ہے میں کہ 1400 سال پہلے دی غربت میں پڑھیے تساں رو پائے اج تائی میری سین بابا جی قبر جڑے وین کریں گی وہ سناواں جڑے چھوٹی اولاد والے کھڑے ہو واجب تہاڈے تے ہائے کر کے سین کو موقع دے سو اگر میری سین اج بھی قبر دے وچ کربلا دے پاس منہ کر کے مظلوم باب نال مخاطب ہو کے بہن کڑے کرن دی بیوی آدی ہے وہ میں تیری Yeah.
آخری وین عزاداروں میں اے وین جتھاں بھی پڑھی آئے ماتمی عزاداراں موت ماتم کیتن ہر عزادار دی ہائے نکل میں لیے لیکن عزادارانا اے وین او سمجھ سکدا ہے دینا دا کوئی اپنا وطن تو دور مر گیا ہوئے جڑے سید کھڑے ہو دوسرا رل کے امتیاں رل کے سادات کو مکان ڈیڑی ہے عزاداروں میری سین وین کھڑے کیتن آتے ہیں مظلوم بابے دا سر رکھے ساں تے وین کی تس زندہ نے شام حل گیا ہے میری سین وین کیڑا کیتا ہے جڑے ماتمی موتے پرسا پہ کریں گے سین تیری مکان قبول فرمائے وین تے تے جو میری سین رو کے دیے وہ تنے دا تلا گا دیا شام
بسم اللہ جی بسم اللہ بسم اللہ میں آخری حکم عزاداراں دا پورا کرے نا بسم اللہ جی بسم اللہ عزاداراں میری سین آئی ہے مظلوم بھرا دے واسطے سیدہ دے احمد جائیں میں کل ہو کا جو کٹھا میری واسطے کیوں نہ آئی میری سین ویر کیتا ہے وانا بالخصوص میری سین باب اسحاق شاہ کو جلد از جلد شفا کاملہ عطا فرمائے انہوں نے زندگی دراز فرمائے رکھی ہوئے
सदके बैठ सदके सदा जियो भाई मात भी खड़े हो एक औखा जी मंजर है पेश पिया करे ना रात रोण आले दे गई और मात भी खड़े हो उन्दे वेण पिया सुने ना जैंदी जिंदगी शाम का बाजार खाली है शाम दे बाजार दा एक औखा जी मंजर पेश पिया करे ना जेडे हल्के दे मात भी खड़े हो तवज्जो सदके बैठ सदके सदा बिच शाम देने ताजीम थई सजाद के बाकर निखेड़ गया दागी दे शोर देविच हो कहीं सर ते पाकर दा अल्लामान सदके सदा वसरो आखिरी मिश्रा बाबा रल के पुरसा जितने मात में खड़े हो आखिरी मातम हाय हाय मिली को अमान भेजा चौदह सौ मील मिल को محمد میرے اللہ یہ تمام خرچ اخراجات اس چکا لیا دے میرے اللہ اپنی بارگاہ قبول و منظور فرما میرے اللہ واسطے پنجتن پاک دا حسنین رضا کہہ دے بیمار کربلا دی قید دا واسطے میرے اللہ اس نوں رہائی عطا فرما میرے اللہ واسطے پنجتن پاک دا اس شہر تے اپنی رحمتاں دا نزول فرما میرے اللہ واسطے پنجتن پاک دا اس شہر والیاں اس پورے شہر نوں اس بستی نوں محمد و آل محمد دے دسے صراط مستقیم تے چلن دی توفیق عطا فرما میرے اللہ اس چک دے تمام مومنین دے رزق وچ اضافہ فرما میرے اللہ واسطے پنجتن پاک دا اس چک دے تمام گھر تے علم عباس دا سایہ قائم و دائم رہے میرے اللہ واسطے پنجتن پاک دا اس چک دے تمام مومنین آزاداران ماتم داران جڑے اس دنیا تو چلے گئے میرے اللہ سب دیاں قبراں روشن فرما فشار قبر تو بچا میرے اللہ تو رحمان رحیم ہے میرے اللہ واسطے پنجتن پاک دا اس چک تے امن علیاں تمام آفات و بلیات تو انہاں لوکاں نوں محفوظ رکھ میرے مولا تو رحمان رحیم ہے میرے اللہ واسطے پنجتن پاک دا عزیز شان دے گلے وچ مزید تاثیر عطا فرما میرے مولا میرے مولا تو رحیم ہے تو کریم ہے میرے اللہ انہاں دا اے پرسا اے خرچہ خراجات اپنی بارگاہ وچ قبول فرما میرے اللہ میرے اللہ اور جتنے مومنین سامعین اتے کھلوتے ہیں دے دل جو دعاواں اپنی بارگاہ وچ منظور و مقبول فرما میرے مولا آئندہ سال اس تو ود کے زارا دی دین پرسا دے مل میرے اللہ واسطے پنجتن پاک دا واسطے شہدائے کربلا دا واسطے علی دی زخمی دھیاں دا میرے اللہ اس چک دیاں تمام پریشانیاں دور فرما میرے اللہ اس چک دی تمام مستورات دے پردے قائم و دائم رکھ میرے اللہ واسطے شہدائے کربلا دا انہاں دے رزق وچ اضافہ فرما میرے اللہ انہاں چہار دا معصومین دا ظاہر بنا میرے اللہ واسطے پنجتن پاک دا انہاں تے محمد والے محمد دا سایہ ہمیشہ قائم و دائم رہے
سالار طاہر شاہ بیمار ہیں جی، اللہ انہاں دی صحت و سلامتی واسطے دعا ہے کہ اللہ انہاں جلد شفا یاب کرے میرے اللہ۔ اللہم صلی علی محمد و آل محمد، واجل فرج آل محمد۔